السلام عليڪم ريس جي بادشاهي جو خير. وعليڪم السلام پهلوان ڳالهه ٻڌ هي تو ڇا ڪيو آ. ريس مان مڃان ٿو ته مان هنن سان ملهه وڙهي هنن جون چيلهيون چٻيون ڪري ڇڏيون هن. ڇو اها ڏاڍ مڙسي آ. ان جو مقصد نه آهي تون پهلوان آهين ۽ ڳوٺ وارن جون چيلهيون وتي ڀڃندو. رئيس، اڄ ڪلهه پهلوان جو پير زمين تي ناهي ابا. رئيس، زمين تي پير آ، زمين تي پير آ. جي زمين تي پير اٿئي ته هن غريبن تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو، ٻتنگو جانور بنائي ڇڏيو اٿئي هنن کي، عقل لڀي ڪونه وڏڙا پگهار وڌا. رئيس، مون هنن کي سلام ڪيو. سلام جي جواب جي بدران هنن مون کي چيو اڙي هل ڙي ڊڄڻا هل. رس مون کي اچي وئي ججهڪي وجهي ڀاڪر هنيومان وچو جاٺو. اها ته سراسر ڏاڍ مڙسي آ. اڙي رجب سلام ورائڻ هر مسلمان جو فرض آ. سلام جو جواب ڏيڻ ۾ توکي ٻرو پئي چڙهيو. اڙي اها ته ڳوٺ جي ريت آ. ڀوتار، ڳوٺ جي ڀلي اها ريت هجي پر انهيء مطلب اهو ته ناهي جيڪو سلام جو جواب نه ڏئي ان جي چيلهه چٻي ڪري ڇڏجي. سکيا، چوين سچ ٿو، جي هن کي ڊگهو رسو ڏنوسين نه ته سڀني جون چيلهيون ڀڃندو. هن جو ارادو ئي اهو آ. ڀوتار، مان هر سزا لا تيار آ پر سزا انصاف واري هجي. اسان کي ماڻهو ڏسي واٽون مٽائي ويندا آهن. اڙي پهلوان انصاف واري سزا ڪورٽن ۾ ملندي آ. هتي اسان وڏيرن وٽ ڏندي جي سزا اٿئي ڏندي جي. عقل لڀي ڪونه بس پگهار وڌا. پهلوان منهنجو اهو فيصلو آ ته هنن جون چيلهيون چٻيون تو ڪيون آهن ۽ سڌيون به توکي ڪرڻيون آهن. ٻڌئي؟ رس مون کي قبول آ. ماڻهو مون کي ڏسي واٽون مٽائي ويندا آهن. رس اسان کي قبول آ. جي فضيلت آ. اڙي مون کي کائڻ ڏي منهنجو وارو آ تڏهن. بيهه ته سهي نه ويهي ٿا کائون نه. نه نه ته منهنجو وارو آ. ٿورو. نه نه منهنجو وارو آ تڏهن نه منهنجو وارو آ بس. ويهي اتي کائون ٿا نه اها به خبر نه ٿي پوي. مزو اٿس لالو. ها وڏو مزو اٿس بابا بس ڪري ويهي رهه. هاڻي منهنجو وارو اٿئي. ڏاڍو مزو اٿس بابا. اڙي مزو به ڏاڍو آ. هي ٽيون دفعو تنهنجو وارو آ منهنجو وارو ڪڏهن ايندو. تنهنجو وارو الائي قيامت جي ستين تاريخ تي ته کائي وٺو. اڙي اڙي مڪروه ڪري ڇڏيئي. هي منهنجي آڱر آ ڪڪڙ جو پير ڪونه جو مڪروه ٿو ٿئي. اڙي تنهنجي آڱر کان ڪڪڙ جو پير ڀلو. توسان گڏ کائڻ کان مان ڪنهن ڪتي سان گڏ کاوان ها ڀلو هو اهو. بهتر آ توسان گڏ آئس ڪريم کائڻ کان بهتر آ مان ڪنهن گڏهه سان کاوان ها ته ڀلو. معنيٰ اسان گڏهه کان وياسين. بيهه يڪو ڏڇ آ. اڙي ڇا ٿو آء. ها اڙي هي ڇا پي ويو. تون ڪيئن ڪتي پڇائي تي پوتي. جڏهن به ٻه ڄڻا وڙهندا آهن ٽيون فائدو وٺي ويندو آ. تنهنجي بشريء جي ڪري هي ڪارٽون سڄو سڄو ڪلفيء جو ذرو ذرو کائي ويو آ ته اٽو به ڪونه کاڌو. ڪلفيء جو ذرو ڪهڙو لاچار پي جهيڙيو ڪي مان سان. ڪڍندو ڇا ڇڏيندو ڇا ڪونه. نپڙ جي نپڙ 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 مٿي مٿي کڻي. ادا مان صاحبه جي گهر وڃان؟ صاحبه ڇو؟ ادا هوء منهنجي سهيلي آ، مون ڏي نياپو ڪيو اٿئي نه گهر ۾ ڪوئي ڪونهي جهٽ مون ڏي ٿي وڃ. ٺيڪ آ وڃ انهن ئي پيرن تي وڃ وري انهن ئي پيرن تي واپس اچ. ادا مان اجهو ويس ۽ اجهو آيس. ٺيڪ آ. هي ڪاڏي مون کي منجهن ٿا ڪيو ڪيڏي هتي ڪاڏي هتي وٺي آئين تو. آهستي ڳالهاء پٽيا. پر هي هتي پهلوان جو گهر هتي ڇو وٺي آئين؟ گليلي چورائڻي آ. گليلي؟ اري آهستي ڳالهاء نالو ڏاڍي وٺندي پڌر هڻندي ڇا؟ چريا گليلي اسان جي متون مجهائي ڇڏيون هوندو چورايونس ته خبر پئجي نه. گليلي متون مجهن هنيون اسان کي گليلا ڪين. ملوڪا. ملوڪا کي ڇو نه چورايون؟ هي پادر مون کي کارائيندو ري ڄٽ. مائي چورائبي ته ڪارو ڪاري جو ڪيس لڳندو ۽ بندوق توکي هڻندا گليلي مون کي هڻندا. اري يار پوء اهو وڏو نقصان جو ڪم آ پر ٻڌ منجهند ٽاڪ جو ڇو ٿو چورائين سڄا؟ سڄي زندگي منجهند ٽاڪ جو چوريون ڪيون ٿي پاريا ڪڪڙ کي چورائيندو هئين. ها. ٻڌ گليلي کي کڻي لڪائي ڇڏنداسين. چپ ڪر ڳالهاء نه انشاء الله تعاليٰ ٿورو هيڏي ٿڙن ٿاٻڙن اسان اندر. هن مهل نه رات جو رات جو. اڙي رات جو چوڪيدار هيڏي ڏي ڪهاڙي کڻي اتي تي ڦرندو. ڪلهه به هڪڙي چور کي هنئين ته ڪن جي پاپڙي لاهي وڌائينس ۽ ٻيو ڪتا هيڏا ڏگهه آهن هڻي کائي وجهن ته. تنهنجي قد وارا. ها تنهنجي مهانڊي. وڏيري پٽ جنجهڻا نه صفا ان جا ڀاء ٿا لڳن. آهن ته پر خير انهي کي ڇا تون چپ. اڙي ايڏي ڌپ اٿئي ڇا منهن ٿي ڍڪي. ٻهراڙي جون ڇوڪريون نه اسان جون پردو ڪنديون آهن هي شهر جون منڊمون ٿوري آهن. ٻڌ هي وئي هاڻي ٻڌ هاڻي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان هيء وئي هوندي صاحبان جي گهر. اڇا ها. باقي اندر ٿلهو پهلوان اهو مان ٻاهر ڪڍي ٿو ڏيان باقي گليلي چورائڻ تنهنجو ڪم آ. بلڪل تون ڪڍي ڏي مان چورائي. ٺيڪ آ. او ٿلها پيٽو مڇر ٻاهر نڪر ڙي اچ ٻاهر ته ڏنڊو مٿي وارو هڻي ڊيڄون ٿا توکان ڊينگلا مڇر هيڏا ٿلها ڇا ٻاهر نڪر نه. نڪر ٻاهر نڪر ٻاهر نه ته ڪنن ۾ چنبڙي اسان ٻئي ڄڻا چيڪلو کائينداسين چيڪلو پايون پير گڇايون پير ۾ ڪنڊو. اڇا ٿوري بيهجانء. ڪنڊو هلو. پير سنڀالجانء. پهلوان کي ڏنڊو پهلوان کي ڏنڊو. ڌڪ لڳس مار. آيس ڙي آيس ڪهڙو ئي گاريون ٿا ڏين. گهٽ وڌ ٿو ڳالهائين معتبر. رب تون امان تون انهي ٿلهي کان بچاء تون. اڙي اهڙا مڙس ماڻهو ته سامهون اچو. ترسو تهان کي مان منڍي ٿو مرٽيان. گهٽ وڌ ٿا ڳالهايو پهلوان کي. ڪاڏي ويو هيڏي ويا هوندو. ڀلي آ ڏسو بيٺو. اڙي دير ٿو ڪري ڪيڏي ٿو اچي. اي چڱا چيڪ ڪري کڻون نه دڪان تان ڪا شيء وٺبي آ ته به چيڪ ڪبي آ. چيڪ ڪبي آ چيڪ ڪجو گلن ڏي ٿورو. الائي ڪهڙا نڀاڳان ڀڄي آ، هٿ اچن ها ته منڍي مروٽي ڇڏيان ها. نڀاڳا گهٽ واندا واندا دانهون ٿا ڪن، گاريون ٿا ڪن، لڀن به ڪونه ٿا. اڄ جي اهي هٿ اچن ها ته منڍي مروٽي ڇڏيان ها. ڊڄڻو ڊڄڻو ڊڄڻو. ادي او ڀيڻ پاڻي ته پيار. پاڻي ڪنهن ڏنو؟ الائي ادا، مان ته هاڻي موٽي آيس. جن آ، ملائڪ آ، ڪير آ جن پاڻي ڏنو؟ ڏس ته ڪو چور ته ڪونه آيا؟ چور؟ آ ڏس ڏس ڪا شيء ته گم ڪانه ٿي وئي آ ڏس. نيڪ ته چوندو آهي گهر ڇڏي نه وڃ اڪيلو. ادا منهنجي گليل. پڪ اهي چور آيا. ترس مان هنن کي ڏسان ته منهنجي جرئت ڪيئن ٿي جو پهلوان جي گهر ۾ گهڙيان. روء نه گليلي وئي آ. گليل گليل او نڀاڳئو چورئو منهنجو هٿيار چورائي ويو. بيرو! بيرو! هل وري بيهي ٿو رهين، چريو هين ڇا؟ هيڏي ويهه. ڊڪي ڊڪي مري وئي مڇر. لالو آ تنهنجي لئه. واهه لالو آ تنهنجي لئه. لئيا ديل لئيا بابو سڏي ٿو ماني کا هليا هليا. وري ڇا مٿي اڏام ٿي وڃي هيٺ لئيا لئيا. وري کڻي جاوين کي وجهائين کين ۾. لئيا اچ. ڇيا هي لالو وٽ ڪيئن هٿ آئي؟ ادا آيو ماما لالو. جي ادا جي. اها گليلي ڪنهن جي آ؟ هيء گليلي، هيء گليلي ان شخصيت جي آ جنهن جو نالو آ ملوڪا، ملوڪا، جنهن تي سڄو ڳوٺ مستو مست آ ۽ ملوڪا مون تي مستاني آ. چپٽي وڄاء. لالو، گليلي کي چمي نه ڏي، نه ته سٺو ڪونه ٿيندئي. اڙي هيڏي ماپ جي گليلي کي چميون ڏيان يا چڪ هڻان، تنهنجو ڇا وڃي؟ ڇو؟ توکي خبر ڪانهي ڪا، مان ملوڪان کي. پنهنجي ڀيڻ سمجهندو ائين نه؟ ڀيڻ هوندي تنهنجي، مان ته ان کي هو سمجهندو آهيان، هو. هو ڇا ڙي؟ سڌي ڳالهه ٻڌاء، شڪ ۾ نه وجهه، پڻهين سان ٿو پرڻائينس ڇا؟ مان ملوڪا سان پيار ڪندو آهيان، پيار. هاڻي اها گللي مون کي ڏي ته مان توکي 500 ڏيان، 500. اڙي هل هل، 500 ڇا، پنجن لکن ۾ به هيء گليلي ڪنهن کي ڪونه ڏيندس، ڇو ته هيء منهنجي محبوبه ملوڪا جي نشاني آهي. اڙي توکي مان 1000 رپيا ٿو ڏيان، 1000 رپيا پورو ٿالهو، اها گليلي مون کي ڏي ڀلا گليلي. هل ڙي هل، عاشق پنهنجي محبوب جي تحفي جو سودو ناهي ڪندو، هن کي تعويذ سمجهي پنهنجي ڳچيء ۾ پائي ڇڏيندو آهي، ڳچيء ۾. ڏس ڪيئن ٿو مان توکي پائي ڏيکاريان اڄ، ها؟ ها ٻڌاء، پاتم نه، ڏس. اڙي گهٽو ايندئي، گهٽو ايندئي، مري ويندين، مري ويندين. اها گليلي توکان مان ضرور وٺندس. اڙي بيهه، بيهه، ٻڌ هڪڙي ڳالهه منهنجي. هي ڏس. لالو مري ويندو پر پنهنجي محبوب جي ان تحفي جو سودو نه ڪندو. اها گليلي توکان مان ضرور وٺندس، ڀلي ڪجهه به ٿي پوي. سر وڃي ته ڀلي وڃي پر هيء گليلي نه وڃي. اي تون مون نه ڏيندين ماما لالو. چوڙي ڇا اچي ڇو؟ اي تنهنجي گليلي آ نه اها منهنجي ڇا ٿئي؟ تنهنجي ڇا ٿئي؟ منهنجي محبوبه ٿي. چئو منهنجي ڀيڻ آ، چئو، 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 چئو. منهنجي هٿي آ، منهنجي ڀيڻ آ. لالو، مون سان دشمني توکي ڏاڍي مهانگي پوندي. هل هل، مهانگي پوي يا سستي، پر لالڻ کي پرواهه ئي ڪانهي ڪا. ملوڪا، آء لو يو ملوڪا، آء لو يو. مان ان جو پٽ آهيان جيڪو بندوق جي ڦار تي ڀڄي ويندو آ. بندوق جي ڦار تي ڀڄي ويندو آ. اهو وري مون سان وڙهندو جهيڙو ڪندو. هي ٺل ته سهي. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. وعليڪم السلام. لڳي ٿو پڪا مسلمان ٿيا آهن. اڳي ته سلام جو جواب ئي ڪونه پيا ڏين. ڪنهن جو ٽول هيئن ڦريو پيو آ، ڪنهن جو وري هيئن ڪنڌ ڦريو پيو آ. ڪهڙي خبر هاڻي؟ پهلوان، هاڻي اسان کي معاف ڪر. هاڻي توکي اسان پري کان ڏسي سلام ڪنداسين. اڙي جي پهلوان کي سلام جو جواب پهرين ڏيو ها ته تان ڪٻا ٿيو ئي ڪونه ها. ادا پهلوان، هاڻي جلدي اسان کي سڌو ڪر ته ڪو وڃي روزگار ڪيون. توهان کي سڌي ڪرڻ لاء ته هيء لٺ آندي اٿم. لٺ وسندي ته توهان پاڻهي ئي سڌا ٿيندو. ٻڌو ڪونه اٿو؟ لتن سان هريل جن ڳالهين سان ڪونه نڪرندا آهن. هاڻي توهان کي هي ڏنڊو سڌو ڪندو. اهڙو توهان کي سڌو ڪندو ته توهان وري ڪٻا ڪونه ٿيندو. لٺ وسندي ته خبر پوندو. سڌا ٿا ٿيو جا اڳيون نور به نڪري ويندو. تيلي وڙهي رحمڻو ڪجان، ڏنڊو هلڪڙو هڻجان. ها ها، کٽ ڪوئي نه ڪر، چار پنج لٺون لاڳيتو ٿو وسائين. پهرين نمبر تي چاچا جوسا تون بيٺو آهين، اچ، اچ ته ڪيائين سڌو، ها هتي هتي هتي. ها ها وڙ وا وڙ وا وڙ وا، مان سڌو ٿي ويس، سڌو ٿي ويس. ابا پهلوان مهرباني، سلام عليڪم. هل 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 روڊ ماپ هل. اچ رجب. هٿ ته هيٺ لاهه. مهرباني مهرباني پهلوان مهرباني. هل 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 هاڻي. تنهنجو ڪيس سمجهه ۾ ئي ڪونه ٿو اچي. اڙي پهلوان ڪوشش ڪر. ها ڪيان ٿو. پهلوان سلام عليڪم. هل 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 هليا هليا ماما مينهن هليا تون به. هن کي لڳي ٿو ڇهه ست ڏنڊا لڳندا پوء سڌو ٿيندو به ڪونه ٿيندو. وڏي ٻپا. بي اڃا هڪڙي لڳئي توکي. بس ٺيڪ ٿي ويس. ڀوتار، او ڀوتار. ڇا ٿيو آ ڪامداد؟ ڀوتار ڪهڙين سوچن ۾ غوطا پيا کائو؟ يار ڪامداد، سوچيان پيو ٿو جي ڌنو ڌاريل کي خبر پئي ته اسان ڪوڙو سون ڏنو آ نه، هڪڙي گوري مون کي هڻندو ته ٻه توکي هڻندو. مون کي به ڇا جي لاء هڻندو؟ ڪوڙو سون ته تو ڏنو آ نه ڌاڙيل کي، هي ٽئي گوليون توکي هڻندو منهنجي دعا سان. اري ڪامداد، مون ته توکي سچو سون چيو هو وٺي آ. ڪوڙو تون وٺي آئين نه مان وٺي آيو آهيان. عقل لڀي ڪونه، پگهار وڌا. ٻڌاء نه اها خبر ته توهان کي آهي نه، باقي ڌنو ڌاڙيل جي فرشتن کي به خبر ڪانهي ڪا منهنجي دعا سان. اري ڪمدار ڪجهه ڪر، جي شادي کان اڳ ۾ مري پيس نه ته ماڻهو چوندا ويس رنر او رنر. ڀوتار ڌنو ڌاڙيل جو خوف اصلي دل مان ڪڍي ڇڏ. مڇن کي ڪوڙو تيل هڻي ۽ گهمندو ات بي کٽڪو منهنجي دعا سان. ير ڪمدار ڳوٺ ۾ اهڙو ڪو ميل مراکڙو ڪراء جو ڌنو ڌاري جو ماڻهن کان خوف ئي نڪري وڃي يار. ڀوتار هن دفعي اهڙو مقابلو ڪرائينداسين جو ڏسڻ وارن جو وات واڏڻ لڳو پيو هوندو منهنجي دعا سان. ها يار ڪمدار اهڙو مقابلو ڪراء جو ماڻهن جي چپن تي مرڪون اچي وڃن. انشاء الله ڀوتار ائين ئي ٿيندو منهنجي دعا سان. ادا رجب السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام پهلوان. ڪمال ٿي ويو اڳي ته سلام جو جواب ئي ڪونه ڏيندي هي هاڻي ته ڦٽاڦٽ جواب ٿو ڏين خير ته آهي؟ ها پهلوان خير آهي تڏهن ته جواب ڏئين ٿو. مون کي خبر آ ته جيڪو توکي سلام جو جواب نه ڏيندو آ ان کي تون ڪٻو ڪري ڇڏيندو آهين. انهيء جو مطلب ته ڪٻي ٿيڻ جي ڊپ ۾ سلام جو جواب ٿو ڏين. خير، منهنجي ڀيڻ ملوڪا جي گليلي گم ٿي وئي آ. توکي خبر آ؟ نه پهلوان، مون کي خبر نه آهي، پر جيڪڏهن خبر پئجي به وئي نه. مان توکي ضرور ٻڌائيندس. ٺيڪ آ. توهان سان قرب جي ڪچهري.